nous venons de traverser une période de pluie extrêmement sévère. 70% de ce qui tombe habituellement sur une année est tombé en 7 jours. Donc c'est dire l'intensité et l'importance de ces inondations qui ont entraîné des débordements sur un certain nombre de lieux et de parties du réseau de Casablanca. Nous avons déployé 800 personnes sur le terrain, 40 hydrocureurs, 240 pompes et autres équipements pour limiter l'impact de cette arrivée d'eau massive dans les réseaux. Et nous avons fait tout ça évidemment pour que l'impact pour la population soit le plus faible possible. Je voudrais dire à côté de cela que, et au-delà des efforts que nous avons déployés pour réduire cet impact, qui se trouve aujourd'hui dans la partie au plus près des préoccupations des populations, en vidange de cave, en limitation des eaux accumulées dans les points bas de la ville, je voudrais attirer l'attention sur le fait que Casablanca est une ville qui grandit à grande vitesse, qui subit une urbanisation galopante, et nous avons besoin d'adapter le réseau d'assainissement pluvial qui ne va pas aussi vite que le rythme d'urbanisation. Donc c'est un enjeu très important qui nécessite des investissements importants. Beaucoup a été fait déjà dans le passé, mais vous voyez, le rythme d'urbanisation est tel qu'il faut continuer d'investir, et cela passe par des programmes d'investissement qu'il faut suivre et être capable de financer. Et il faut se mettre autour de la table pour définir les conditions de financement et aborder sereinement ces enjeux d'investissement de façon à éviter à l'avenir que des épisodes comme celui-là aient occasionnent des débordements sur les installations. Nous sommes ici, nous sommes ici pour savoir l'opinion générale sur l'attirance des déflagrations ou la période chaude que nous avons connue à la ville de Darbida pendant la semaine dernière, comme nous l'avons vu tous. Darbida a connu une chute importante. اللي بلغت 250 ملم في أربع أيام هي واحد الفترة قليلة تقريبا إلى خدينا غير التذكير السنة الفارطة تساقطات السنوية السنة بكاملها تقريبا نزلت ما فاتش تساقطات واحد 220 ملم يعني في أربع أيام تساقطات فاتت السنة ديال تساقطات ديال السنة الفارطة لهاد غير التذكير الدار البيضاء راه فيها تقريبا واحد 7000 كيلومتر ديال الشبكه ديال تطهير السائل. هاد الشبكه ديال تطهير السائل كتعرف واحد الصيانه واحد النقيه اللي كدار قبل الفتره الشتويه. تم استخراج تقريبا ما يقارب 30 طن من تسربات في الشبكات، وكاين 30000 طن من التسربات والنفايات اللي كانت متواجده في الشبكات. و كنقوموا كذلك بعمليات ديال التنقيه القبليه ملي كتجينا الانذار بالتساقطات. ملي كيجينا تقرير ديال لا ميتيو ناسيونال كنقوموا بتدخلات استباقيه في بعض النقط المهمه اللي هي كتكون المنخفضات لي بون النفقات اللي كاينه في الدار البيضاء. وكما شاهد الجميع رغم ذلك كانوا بعض التدفقات في بعض النقط، واللي هي في غالب الاحيان هاد التدفقات كتكون نتيجه على ان الشبكه الطاقه الاستيعابيه ديالها ما مكناتش من تصريف هاد المياه الشتويه. وهادو اشياء احنا في صدد عندنا برنامج لتقويه الشبكات باش نخفوا الضغط على بعض النقط، ونقط اخرى ان شاء الله هي غادي تكون مبرمجه في السنين المقبله. احنا في تشاورات مع السلطات للرفع من الطاقه ديال الاستثمارات ولحل نقط اخرى. خصنا نعرفوا بان الاستثمارات اللي هي دابا حاليا في طور الانجاز عندنا تقريبا 600 مليون ديال الدرهم اللي هي في طور الانجاز. من اهم المشاريع اللي يمكن بعض منكم قام بالزياره ديالها هي حي الصدري، 220 مليون ديال الدرهم، نفق ديال على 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 كيلومتر ونصف القطر ديالو 4 امتار. عندنا مشروع ديال طريق جديده هو سرداب على 3 كيلومتر ونصف بواحد القطر ديال 3 الامتار، التكلفه ديالو 300 مليون درهم.
عاد سالينا من الاشغال ديال واحد النفق اللي دار في وسط المدينه ما بين ساحه الامم المتحده مرورا بأوفيت بوانيي وشارع الموحدين اللي غيخرج المخرج ديالو في لاجوتي مولاي يوسف. هذا المشروع كلف تقريبا 120 مليون درهم وخفف من اثار تدفقات في وسط المدينه وخصوصا في شارع محمد الخامس وساحه الامم المتحده. الاجراءات الانيه هي الفرق معباه، الفرق ديال لاليداك راه اكثر من 500 عون اللي كانت معباه في للتدخل السريع في الميدان، اكثر من 350 معده اللي كانت من المعدات اللي كانت معباه، كانت تقريبا واحد اكثر من 40 شاحنه ديال شاحنه ديال التطهير، كانت اكثر من 60 مضخه اللي كانت معباه لتخفيف الضغط على بعض النقط الحساسه في الدار البيضاء. غير خلال هذه الاربع الايام الاخيره 8000 تدخل اللي داروا في الميدان من طرف الفرق لتخفيف من اثار تدفقات في بعض النقط الحساسه.